السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت سبیعت سیٹ ہے، فٹ فاٹ؟ میں ہاں ندیم خان سرائیکی۔ تساں ہݨ میݙا اے ولاگ ݙیکھدے پیو تے اساں دوست سارے ٹھل حسن خان کوں اساں ویندے پیوں۔ اے مطلوب خان ہے وے، اے محمد رمضان ہے وے تے اے میں ہاں وے۔ اچھا، اساں اتھوں کر ویندے پیوں رکن پور ہوٹل تے دوستیں دے نال۔ تے اے اساں ہݨ ٹھل حسن خان کوں روانہ تھی ڳئے تے پچھوں اساݙے اے ضیاء اللہ وی آ ڳئے تے ہک ݙو بندے ٻئے وی ہن، اے تساں ݙیکھدے پیو۔ تے اساں اڄ ہوٹل تے ویندے پیوں تے تہاکوں اے ہوٹل جیڑھی ویندے پیوں، اے روٹی جیڑھی ساکوں کھویندا پئے، اے محمد رمضان کھویندا پئے۔ اچھا سئیں، اے ہݨ اساں ٹھل خیر محمد دے اساں بالکل نزدیک آ ڳیوں، تہاکوں ٹھل خیر محمد وی ݙکھیسوں۔ اے خوبصورت ماحول ہے، شام the time ہے، بارش وی بڑی کھڑی ہے تے ہلکی ہلکی پھینگ وی ہئی پئی بارش دی۔ اے ہݨ ٹھل خیر محمد دی پل ہے، تساں غور کر تے پل ݙیکھ گھنو۔ اے اتنی وی خطرناک ہݨ بݨ چکی ہے جو کہیں وقت وی حادثے دا شکار بݨ سڳدی ہے۔ اے پل کݙاں دی پل بݨی ہوئی ہے تے اتھوں کر ہک موٹر سائیکل ونڄ سڳدے تے ݙوجھا موٹر سائیکل نی ونڄ سڳدا۔ اے پل دی تساں خود آپ حالت ݙیکھ گھنو تے تساں اے ساری ویڈیو شیئر کرو تاکہ اتھاں کر پل ہک وݙی پل بݨی ونڄے۔ اساں ہݨ پل کراس کر گھدے سے، اتھوں کر اے بندہ امب چیویندے، کیوں جو پچھلی رات اندھاری آئی ہئی۔ اندھاری آوݨ دے باوجود اے ہݨ بندے امب چݨ تے یعنی کہ امب ہݨ وچیسن تے اے اساں ہݨ اے ٻی سائیڈ ویندے پیوں۔ پہلے ویندے ہاسے اساں ٹھل خیر محمد دی پرلی سائیڈ کوں، ٹھل خیر محمد آلی سڑک تے ویندے ہاسے تے اتھوں کہ سڑک ٻہوں خستہ حالی دا شکار تے ہیں وقت اساں اے ٻی پل کوں اساں کراس کر تے اساں اے آ ڳیوں۔ اے ہݨ سئیں پیرن فقیر سئیں دی دربار ہے سئیں، اے دربار چیک کر گھنو سئیں۔ اتھاں کر حافظ مرغوب احمد سیدی صاحب جمعہ پڑھیندے تے عید وی اتھیں کر پڑھیندا رہندے۔ تے ماحول چیک کر گھنو، ٻہوں وݙی خوبصورتی ماحول ہے، زبردست ماحول ہے۔ اے تساں ہݨ ݙیکھو ٻیٹھے تے فالو وی کرو ٻیٹھے، شیئر وی کرو ٻیٹھے، لائک we کرو ٻیٹھے، کمنٹ وی نال کرو ٻیٹھے۔ تے اے ہݨ انہیں ݙو بندے کوں، جیڑھے ترے بندے کراس کیتی ویندن ہک موٹر سائیکل تے، تے انہیں کوں وݙی جلدی ہے سئیں۔ کیوں جو انہیں دا جیڑھے موٹر سائیکل ہے، موٹر سائیکل دی لائٹ وی کائنی، اے آہدن بھئی جلدی ڄلوں تے جلدی آپاں واپس ول آؤں۔ تے اساں ہیں وقت پڄݨ آلے ہوں رکن پور شہر، رکن پور پل دے۔ تے تہاکوں پل وی ݙکھیندوں رکن پور آلی، تے رکن پور اے اساں ہݨ پل دی یعنی کہ اساں کراس کیتی ویندوں۔ تے ہاسے اورلی سائیڈ تے، کیوں جو پرلی سائیڈ ہوں تاں ولا کراس تھی کروں ہا تاں پل ݙکھوں، اساں اورلی سائیڈ ہاسے، ہیں سانگوں اساں اے ویندے پیوں۔ شام the time ہے، ٻہوں بڑا خوبصورت ہے۔ مطلوب احمد دی ݙیکھ گھنو سئیں، اے ہݨ مطلوب احمد سئیں گانے آہدا ویندے۔ میں تاں ݙیکھ گھنو، مزاج چیک کر گھنو۔ اے تفریح بندہ ہے، ٻہوں وݙا شغلی بندہ ہے۔ تے شام the time ہے تے اے اساں ہݨ روانہ تھئے ویندوں۔ ہلکی ہلکی بارش وی ہے۔ اچھا، ہلکی ہلکی گرمی ہووے نا تے بادل بݨیا کھڑا ہووے تے ہلکی ہلکی بوندا باری وی ہووے تے نال بارش وی ہلکی ہلکی ہووے تے ہوا چلدی پئی ہووے، زبردست مزہ آندے۔ اساں ہݨ اتھیں سئیں ہوٹل تے پڄ ڳیوں۔ اے ہݨ مطلوب احمد خان، اے رمضان بھائی ہے۔ تے رمضان بھائی نوں پچھے سے بھئی اے روٹی جو توں کھویندا پئی، کیڑھی خوشی کوں کھویندا پئی؟ اے آکھیا سے ماشاءاللہ اندھاری آئی ہے، امب کرین، امب چݨیے سے، امب ہݨ چݨ تے اساں ویچے سے، ہیں ویچݨ دی خوشی اساں ہوٹل تے آ ڳیوں تے تہاکوں کھاݨا کھویندے پیوں۔ میں کہیا واہ بھئی واہ، ایویں تاں ولا روز دے اندھارے آون تاں ولا وپاریں کوں وی نقصان ہم سے، لیکن شغل ہے، شغل دی ڳالھ تھی ڳئی ہے۔ تے کش دے کش لڳا پئے، رمضان احمد کوں ݙیکھ گھنو سئیں۔ واہ ہی کیا ہی خوبصورت ماحول ہے۔ پہلے اساں ٻنہیں ہوٹلیں تے ویندے ہاسے، اڄ ہیں وقت ہیں ہوٹل تے اساں رکے سے، چلو بھئی ہیں ہوٹل دا ذائقہ وی ݙیکھ گھنوں کیجھا ذائقہ ہے۔ تے کش تے کش ملک رمضان لاتی پئے۔ زبردست، جیویں رمضان آ۔ اے تساں ہݨ چس چاؤ تے مزے، ٻہوں وݙی تفریح تھی، کھلاس۔ اے کھاݨا آ ڳئے سئیں، کھاݨا چیک۔